پیا ݙینا، لڳی ذرا باویں۔ رکو مسجد وچ ہئی ہݨ وی ماہ رمضان، کائنات دی ہر شے ہائے او تڑپ ڳئی، کیتا رہیا بند قرآن۔ سݙ مار کے آکھے ہائے او غازی کوں، ساݙے پردیاں دا نگران، پیو کھس ڳیا ہئی۔ اللہ مان، اللہ مان، پیو کھس ڳیا ہئی۔ برآمدگی ہووݨی۔ پیو کھس ڳیا ہئی وچ مسجد دے، چپ ٻیٹھے ہوئی۔ میں ݙیکھیں، میں والیساں، میں سݙویساں۔ میں پچھیا، تسلی ہو ڳئی؟ ہک ویݨ میں پڑھدا، ضرب لڳی ہے۔ عمامہ دو ٹکڑے ہوئے، مصلیٰ رنگین ہوئے، جبریل دا تاج لتھا ہوئے، علی دیاں دھیاں توں مصلے چھٹ ڳئے۔ ہکل مار کے آہدن، غازی جلدی آ، دوڑدا ونڄ، جبریل دا نعرہ ݙسیندا ہے، ساݙے بابے توں خیر کوئی نہیں۔ ٻچڑے مسجد توں دوڑے نہیں، ماتمیاں۔ میں قیامت دا ویلا، حسن اڳے آئے، بابے دا زخمی سر جھولی اچ پائے، علی کوں ظلم بھل ڳئی ہے۔ فرمائے، حسن ٻچڑا، پہلے نماز پڑھا۔ ہائے، جیندا رہیں۔ نماز ہوئی، مک ڳئی نماز۔ میں وقت پیا آہداں، مک ڳئی نماز، پتراں پلنگ منگائے، بابے نوں پلنگ تے سمایا نے، پتراں پلنگ چایا، میݙو ݙیکھیں، چئی آندے آئن ماتمیو، قیامت دا ویلا، کربلا دا غریب اڳاں ودھے جو میں وی بابے دا پلنگ چاواں، ضرب لڳی ہوئی ہئی، علی کوں ضرب بھل ڳئی ہے۔ اٹھی ٻیٹھے لوک آہدن، حسین، ہر کوئی چاوے، ہک توں نہ چا۔ ہݨ لے آویں تیں کربلا چ کلھیاں چاوݨی ہے۔ او میݙا غریب ٻچڑا، ہر کوئی چاوے، ہک توں۔ آباد رہے۔ کرلا جے رو سڳدا ہے۔ چئی آندے آئن، میݙو ݙیکھیں، ٻچڑے پلنگ چئی آندے آئن، ضرب لڳی ہوئی ہئی، میݙو ݙیکھیں۔ اللہ گواہ ہے، عمامہ دو ٹکڑے آ، اڄاں گھر توں تھوڑا جتنا دور آ، فرمائے، حسن میݙا پلنگ رکھو۔ میݙے امام فرمائے، میݙے صحابہ میݙے نیڑے آؤ۔ صحابہ جمع ہن، ضرب بھل ڳئی ہے۔ فرمائے، میں امام ہاں، میں راضی ہاں، میݙا اللہ راضی ہے۔ اتھاؤں اپݨے گھراں دو لڳے ونڄو، مولا نال نیوے آوݨ ݙیندے۔ فرمائے، میکوں ضرب لڳی ہوئی ہے، میݙیاں دھیاں میݙا زخم ݙیکھݨا ہے، میݙیاں دھیاں ویݨ کر کے رووݨا ہے، میں علی برداشت نہیں کریندا۔ کوئی صحابی میݙیاں دھیاں دے ویݨ سݨے، آکھو یا علی، اڄ صحابہ کوں ویݨ سݨاوݨے برداشت نہیں کریندا۔ اللہ ڄاݨے اوں ویلے کن ڳیا ہے۔ 5 لکھ بدمعاش دی بھیڑ آئی، آہدی ودی ہئی، چادر ݙیو، میں علی دی دھی ہاں، میݙی ماں دا جنازہ راتی۔ ماتم حسین۔